مساء الخير اعزائي الحضور، اهلنا شعب الامارات حكومة وشعبا، باليوم 41، بالعيد 41 لشعب الامارات الحبيبة، وان شاء الله يا ربي دوم التقدم والازدهار لهذا الشعب الطيب والفجيرة الحبيبة، كل الخير ان شاء الله. تحياتي لكم. محروسة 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 باسم الله، محروسة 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 باسم الله، خمسة وخميسة بعين المصلة، هذه الإمارات الذهب لما تشمل كل العرب، من حقها تتغلى، من حقها تتغلى، هواها يرد النفس واللي يجيها مرة بس عنها ما يتخلى، عنها ما يتخلى. وصانا وصانا من بغداد نجيب لها أحلى بوسة، حي الله أهل دبي والشارجة الطيبين، حي الله الفجيرة أم القوين، لفينا كل البلاد ماكو مثلها اثنين، محروسة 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 باسم الله، حي الله أهل عجمان راس الخيمة وأبو ظبي، راس الخيمة وأبو ظبي، وحتى جزرها اللي خليجنا العربي، خليجنا العربي، في قلوبنا الكم حب ما ينوصف والنبي، محروسة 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 باسم الله، محروسة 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 باسم الله، هذه الإمارات الذهب لما تشمل كل العرب، الإمارات الذهب لما تشمل كل العرب، من حقها تتغلى، من حقها تتغلى، هواها يرد النفس واللي يجيها مرة بس، هواها يرد النفس واللي يجيها مرة بس عنها ما يتخلى، عنها ما يتخلى. وصانا من بغداد نجيب لها أحلى بوس، محروسة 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 باسم صفقة. حي الله أهل دبي والشارجة الطيبين، والشارجة الطيبين، حي الله أهل فجيرة وأم القيوين، وأم القيوين، حي الله أهل دبي والشارجة الطيبين.